محتاج نہ ایں۔ شرپداریں اشکنوک ءُ چاروکاں، مروچیگیں مئے بنگپ موضوع بلوچ ایں، انچو کہ بلوچ کوہن ءُ قدیمیں قومے، تو ما اے چارگ لوٹیں کہ کوہنیں زمانگ ءَ بلوچ ءِ سیاسی بندپتر کجا ایں یا بلوچ ءِ حاکمی کجا بوتہ، تاکہ اے مئے، ایشی ءَ ما گیش گیوار کرت بکنیں۔ ڈاکٹر صاحب، ما ترا وتی ہمے بنجل ءَ وش اتک گوشیں۔ باز منت وار واجہ، اللہ شمارا وش نام بکنے۔ منت وار۔ شرپداراں، انچو کہ من گوشت کہ مئے سرحال کوہنیں زمانگ ءَ بلوچانی سیاسی بندپتر ءِ بابت ءَ ایں، سیاسی حاکمی ءِ بابت ءَ ایں۔ ڈاکٹر صاحب، ما اولی سوال گوں تو ہمیش ایں، تو بلوچ ءِ انچو کہ کوہن ءُ قدیمیں قومے، آئی ءِ بنیادی ما ایروچی گپ جتاں دومی اولی پروگرام ءَ۔ تو چے سرپد بے کہ بلوچ ءِ کوہنتریں حاکمی ءِ زمانگ کدیگ ایں؟ ءُ تو مارا شرپداراں اے بابت ءَ سرپدی بدے۔ واجہ ڈاکٹر دشتی صاحب، شمئے من باز منتوار آں۔ اے انتہائی بنیادی سوال آں کہ مرچی بلوچ تاریخ ءِ تہا ہر چنکس کہ غلط فہمی ءُ ابہام موجود آں۔ جی۔ یا لہتے حلقانی نیمگ ءَ کہ انتہائی ناسرپدی استاں اور مختلف رائے قائم کناں، آنی واسطہ اے المی انت کہ آ بلوچانی گوستگیں تاریخ ءِ سیاسی پہلو ءَ بوان انت۔ صحیح۔ یقیناً یک قوم انت اور انکس کوہنیں قوم انت کہ ایشی بارو ءَ دنیا ءِ تاریخ ءِ اولی کتاب ءِ تہا ہم بیانات موجود آں۔ جی۔ تو انکس کوہنیں قوم ءِ زند کہ است چوش آوارہ گردانی حیثیت ءَ تو نہ گوستہ نا۔ جی سر۔ اور مجتمع قوم بوتہ، یک جاگہ مچ بوتگاں، متحد ہم بوتگاں اور دنیا ءِ تاریخ ءِ تہا، جی واجہ۔ دنیا ءِ تاریخ ءِ تہا آنی باز زبردستیں یک رولے بیتہ۔ آ دگر گپ ایں کہ کالونیل پیریڈ ءَ آ رول ءَ بالکل دیما آرگ ءِ کوشش نہ بوتہ۔ جی۔ شاید آئی کس برطانیہ ءِ وتی مقاصد بوتگاں۔ جی سر۔ بلے آئی علاوہ اگاں ما وہدے پرشین یا عربک تاریخ ءَ بوانیں یا گریک لٹریچر ءَ بوانیں تو آ امیزنگ بیانات دینت، انتہائی عجیب و غریب اور حیران کن بیانات آں۔ جی۔ کہ آنی تہا بلوچ تاریخ ءِ باز اہم پہلوانی نشاندہی بی کہ آنی تہا یکے ایشانی سیاسی ہما کہ راج بوتا، یک سیاسی دور گوستا۔ اور ہما قبائل کہ سیاست کرتگاں اور حاکمیت کرتگاں، آنی باروا ترا باز انتہائی اہم بیانات دست کپاں اور آ انتہائی مستند کتاباں۔ آ نہ یک کالونیل فوجی نوشتہ کتا، نہ انچو یک کسان بچک نوجوان لیفٹیننٹ یا کیپٹن نوشتہ کتا۔ آ کتابانا باقاعدہ تاریخ علم مزن مزن عالم نوشتہ کتگاں۔ جی سر۔ تو آ کتابا کہ ما واناں تو لہتیں بلوچ قبائلانی تذکرہ دیما کاہاں۔ جی۔ گوستگی تاریخ ءَ کرد یک انچیں قبیلہ ایں کہ مرچی ہم بلوچانی تہا کرد یک انتہائی مضبوط سب یونین حیثیت ءَ موجود ایں۔ جی سر۔ فار ایسٹ ءِ نیمگا تو باقاعدہ یک قومی شکل اختیار کرتا و جداگانہ یک قومی ریاست ءِ واسطہ جدوجہد کنگ ءَ ایں اور آنی وتی کوہنیں علاقانی سرا آنی مطالبہ موجود ایں۔ جی سر۔ تو ہمے قبیلہ 2100 سال قبل مسیح ءَ، یعنی 4100 سال ساری ءَ، کوہ البرز ءِ علاقہ کہ باز مشہور چوٹی ایں، دماوند گوشنت آئی ءَ، اے علاقہ ءِ حکمران بوتگاں و سجیں موجودہ ایرانی کہ خطہ ایں کہ موجودہ نام ءَ ایران انت، جی۔ ایشی سرا اور وسط ایشیا ءِ سرا کہ ہم آئی ءَ سینٹرل ایشیا ہم گوشاں، جی۔ کہ آئی سرا حکومت کرتگاں۔ جی۔ تو اے آ زمانہ بوتگ کہ ایران ءِ تہا موجود دگہ قبائلانی تذکرہ ہم ترا دست کپاں کہ آنی تہا مید، لوڑی، پرکانی، کلاچی وغیرہ ءِ ذکر ہم موجود آں۔ جی۔ بلے حیرت ءِ گپ ایش انت کہ اے ہما زمانگ انت کہ تننگا ایرانی خطہ ءِ تہا آریائی اقوام نیاتکگاں۔ آ تننگا سینٹرل ایشیا ءِ تہا بوتگاں کہ ایران ءِ تہا کردانی حکومت قائم بوتگ۔ کردانی اولی حکومت ءَ تاریخ ءِ تہا پیشدادی گوشاں۔ جی۔ کہ آنی اولی بادشاہ کیومرث بوتا، پدا تیمورس بوتا، پدا ہوشنگ بوتا، ہوشنگ ءِ پدا لقب پیشداد بوتا۔ مرچی ہم اے انچیں نام ایں کہ ترا کردانی تہا گیشتر اے نام دست کپی، ہوشنگ یا جمشید یا تیمورس۔ ڈاکٹر صاحب، ایشی کچ و کساس ہما وہد و زمانہ سن تو گوشت کنے اندازہ؟ جی ہو، ہما من گوشتوں کہ 2100 سال قبل مسیح، یعنی شہ مرچی ءَ 4100 سال ساری ءَ اے حکومت سٹیبل بوتا۔ جی۔ پدا دومی حکومت کہ آتکا آ میدانی بوتا۔ ہاں، 854 قبل مسیح ءَ، یعنی 854 قبل مسیح ءَ سٹیبل بوتا۔ جی۔ شمالی ایران ءَ کہ آ مرچی باندا ہمے ہمدان کہ گوشنت ہمے علاقہ ءَ، ہاں۔ اے ہما زمانگ ءَ ہمیدا آ اسٹیبل بوتا کہ آنی اولی بادشاہ ءِ نام بوتا کیکوباد۔ کیکوباد۔ اور آئی کہ دارالخلافہ بوتا، آئی نام بوتا اگبتانا۔ اگبتانا۔ تو کیکوباد ءِ آرگ ءِ تہا ہم کرد، لوڑی اور دگہ کہ ہما مقامی قبائل بوتگ، آنی دست مان بوتا۔ لہذا میدانی حکومت قائم بوتا۔ تو زانے ڈاکٹر صاحب کہ مرچی ہم مید ہر کجا کہ نشتہ وتا بلوچ گوشا۔ ہمے کوسٹل بیلٹ، سندھ ءِ حدود، دریائی خطہ دراہ میدانی سرزمین بوتا۔ مرچی ہم اے علاقہ ءِ تہا مید نشتگاں وتا بلوچ گوشا۔ میدانی رندا پدا آریانانی اولی خاندان کہ ہخامنشی گوشگ بی، آنی حکومت قائم بوتا، غیر بلوچ بوتا۔ لیکن آنی حکومت کہ ہلاس بی شہ یونانیانی دستا، تو پدا یونانیانی حکومت ءَ کہ است یک دگہ قبیلہ ہلاس کنت، آئی ءَ گوشنت اشکانی یا اسکانی۔ تو زانے کہ مرچی ہم اسکانی یا اشکانی باز مزنیں بلوچ ہے اور باز اسٹرانگ بلوچ قبیلہ ہے اور ہر کجا کہ نشتہ وتا بلوچ گوشی۔ حتیٰ کہ اشخان نامیں علاقہ ہم کوئٹہ نزدیکا موجود ہے۔ دومی یک قبیلہ بوتا کہ اشکانیانی پیرالل گوستا، آ بوتا کشانی۔ کشانی، کشانی یا کاشانی، کسانی، اے نام، اے قبیلہ انگتا بلوچ قبیلہ انگتا موجود ہے۔ تو ہمے وڑ کہ ساجدی قبیلہ ہاں کہ آرا سجیدین گوشن۔ ہانی یک حکومت بوتا تئی سیستان و خراسان نیمگا۔ اے تئی سجے البرز علاقہ ہمیشانی دستا بوتا۔ ایشی برابر باقاعدہ اوغلو یک کتاب است، اوغلو حسین منی کرا است آ کتاب۔ آئی تہا سجیدینانی ذکر موجود ہے۔ آئی رندا ہما کایاں پدا ترا کس تاریخ تہا میدانی حکومت دست کپی۔ ہوتانی پنچ حکومت بوتگاں۔ اچھا، ہوتانی پنچ بوتگ۔ ہوت پنچ وار من کہ انگت من گوشی دگہ اگاں ما پٹ و پولے بکنیں، شاید دگہ مارا ایشانی دور دست بکپا۔ جی، جی۔ اولی دور اورینٹل پیریڈ ہے کہ آئی ہما مشرقی عہد گوشاں۔ 600 قبل مسیح ءَ ہیروڈوٹس نوشتہ کن کہ ہما کہ ساحلی علاقہ و مکران کہ بوتا، آ ہوتانی بوتا، آئی نام ءَ یوت نوشتہ کن۔ اور آنی اسٹیٹ ءَ یوتین نوشتہ کن کہ ہوتانی حکومت بوتا۔ پدا دومی حکومت ڈاکٹر صاحب تو زانے کہ سسی پنو ءِ واقعہ کہ گوستا۔ 12th century اے ڈی انت، 12ویں صدی عیسوی۔ 12ویں صدی عیسوی یعنی 1167 ءَ سسی و پنو ءِ کہ عشق ءِ داستان ہے اور ہمیں ایشانی موت واقعہ بوتا لسبیلہ ءَ۔ تو پنو میر علی خان ءِ بچک بوتا۔ میر علی خان کئے بوتا؟ مکران ءِ حکمران بوتا۔ خاندان آئی، قبیلہ آئی ہوت بوتا۔ لہذا اے ثابت کن کہ 12ویں صدی عیسوی ہا مکران اور باز مزن علاقہ ءِ تہا کہ است ہوتانی حکومت قائم بوتا۔ پدا ما کائیں 16 سینچری ءَ تو بچار کہ پرتگیزی وہدے کہ ساحلی مکران ءَ حملہ کن، اودا کلمتی ہوتانی حکومت ہے۔ حمل جیئند کہ است اودا مزاحمت کن، ہوت مزاحمت کن، پدا کہ است شہید بی۔ تو اے ثابت کن کہ 15 اور 16 سینچری ہم کوسٹل بیلٹ ءَ ہوتانی حکومت بوتا۔ پدا ہوتانی یک شاخ سہراب خان و دودا خان ہوت ءِ گون روت پنجاب ءَ۔ جنوبی پنجاب ءَ نندی اور نیازیانی گونانی جھڑپ بی، مزن علاقہ ءِ سرا قبضہ کن۔ تو بچار پدا ہمے دودا خان ءِ بچک بوتا سہراب خان ہوت۔ اے لنگا خاندان یا لانگو قبیلہ ءِ کہ از وزیر اعظم بوتا کہ لنگا آ زمانگا ملتان ءِ حکمران بوتگاں۔ لنگا وت یک بلوچ قبیلہ ایں کہ چابہار ءِ نزدیک تننگا بندر لنگا یک علاقہ موجود ایں۔ شہید ہوتانی گوں یکجا اتکگاں۔ سہراب خان ہوت آئی وزیر اعظم کہ چاکر اودا سر بی۔ تو اگر تو بچارے تو بلوچ قبائلانی انکس مزن تعداد ایں کہ وقتاً فوقتاً سیاسی حاکمیت اختیار کرتگاں کہ آنی تہا تئی بلیدی، تئی گچکی، تئی کمبرانی، تئی جاموٹ، اے دراہیں قبائل شامل آں۔ اصل گپ ایش ایں کہ اے تاریخ ءَ دیما آرگ ءِ واسطہ کم ءَ ہما وتی اسٹڈی ءِ رخ ءَ یک کالونیل سیٹ اپ ءَ چہ در بکننت اور کم ءَ ہمے پرشین اور عربک لٹریچر ءَ دیما بیارنت تو بلوچ ءِ دراہیں تاریخ کہ سیاسی دور ءِ تاریخ ایں، 4000 سال کونیں سیاسی تاریخ بالکل روز روشن ءِ وڑا دیما کیت۔ باز جوان ڈاکٹر صاحب، تو جوانیں اندازے ءَ بلوچانی کوہنیں زمانگ ءِ سیاسی بندپتر و قبیلہانی حوالہ گپ جا۔ نوں ما اے زانگ لوٹیں کہ کوہنیں زمانگ ءَ قبیلہانی، بلوچ قبیلہانی رہبند و حاکمی چہ پیم بوتا، آہانی طریقہ چون بوتا، لہتیں مارا ہما رہبند و اصول ءَ مارا بگوش۔ اے ہم ڈاکٹر صاحب بازیں اہم سوال ایں، بنیادی سوال ایں۔ بچار بلوچ قبائلی نظام سکیں پیچیدہ سسٹم ایں۔ اے سکیں پیچیدہ سیٹ اپ ایں۔ اے کہ بازیں چہ قبیلہ است کہ جدی پشتی نام ءَ یا پس و پیرک ءِ نام ءَ ہاں، اے باز کونے نیست آں۔ ایشانی تاریخ 500، 600 سال ایں۔ چہ ایشی گیش نیست۔ لیکن کیا کہ گوستگیں تاریخ قبائل بوتگاں، آ مرچی ہم بلوچ قوم ءِ تہا موجود آں، آنی علاقائی نام بوتگاں، ڈائنیسٹی ءِ نام بوتگاں۔ مثال، یوتین اسٹیٹ بوتا تو آنی مردم یوت یا جت یا ہوت گوشگ بوتا۔ ہمے وڑ کرمان ءِ مردمانا کرمانی گوشگ بوتا۔ ہمے وڑ کس البرز ءِ مردمانا البرزکانی گوشگ بوتا۔ باقاعدہ طور ابن خلدون ہم البرزکانی قبیلہ ءِ ذکر ءَ کن۔ آ کہ کونیں قبیلہ کلیچی بوتا یا مری بوتا یا اے وڑیں بازیں کونیں قبیلہ کہ ہستا، آنی آ زمانگ ءَ بالکل جدائیں نام بوتگاں، آنی سیٹ اپ علاقائی بنیاد ءَ بوتا، یعنی اول علاقہ جوڑ بوتا، پدا ٹرائبانی تہا جوڑ بوتگاں، ہمے علاقائی نام ءَ کہ است آ چست کتگاں، آ پس و پیرک ءِ نام ءَ گوں نہ بوتگاں، یعنی تو گوشت کنے کہ آ کانفیڈریسیز تئی گپ بوتگاں۔ ءِ مراد اش کہ گپ ءَ دیما بر کہ مطلب اے قبیلہ ءِ نام یا پت و پیرکی بوتگاں یا ڈائنیسٹی ہم علاقہ ءِ نسبت ءَ؟ علاقہ ءِ نسبت ءَ۔ نوں کرد ءِ، کرد یک ایڈجیکٹیو ءِ۔ کرد ءِ مین کوہی مردم یا مالدار مردم۔ ہاں، مالدار مردم کہ گیشتر آئی رہائش کوہانی تہا بی۔ ہمے وڑ بلوچ ءِ، بلوچ ءِ مطلب ایشی کہ ڈیزرٹ ءِ مردم۔ کوہ و ڈیزرٹ ءِ مردمان، کوہ و سارا۔ کوچ و بلوچ یا کرد و بلوچ ءِ میننگ ءَ بران کاتے دا یک ڈکشنری آئی تہا ہمیش انت کہ مردمان کوہ و سارا۔ ای ایڈجیکٹیو آں۔ تو گوشت کنئے کہ آ علاقائی نام بوتا، لہتے انچیں قبیلہ بوتگن، آنی پیشہ ءِ گوں نام بوتگا، انچو کہ بزدار ایں۔ ظاہر ہے مالداریں مردم ءَ بزدار گوشاں۔ اے وڑیں بازیں دگہ ہم نام ہستاں کہ آپ آنی پیشہ ءِ گوں کس ریلیٹڈ آں۔ ڈاکٹر تئی گپا دیما براں۔ جی۔ انچو کہ قبیلہانی رہبند یا حاکمی طریقہ بوتا، بلوچانی روایت وت کوڈ آف کنڈکٹ نام ءَ دیاں کہ بلوچی بوگ یا بلوچ طریقہ یا بلوچ حساب ءَ فیصلہ کنگ۔ تو چہ زانبی کوہنیں زمانگ ءِ رہبند اصول ریاست تو نہ بوتگاں، بلے بلوچاں وتی قبیلہ ءِ ہما مزاج بوتا یا روایت بوتگاں، قانون بوتگاں، ہمیشانی سرا حکمرانی کتا و حاکمی کتا و وتی نظام دیما برتا۔ نہ واجہ، اے وڑ نہ، بچار لہتیں قبیلہ انچیں بوتگاں کہ آنی کس حدود کم بوتگاں، بلے انچیں قبیلہ بلوچانی بوتا، سپوز مید ایں یا اشکانی ایں یا کشانی ایں۔ ایشانی دائرہ کار سک وسیع بوتا نا۔ آنی انگت ءَ کہ آ تعمیرات استاں، تہ ایران ءِ سرزمین ءَ تو برو یا سیستان ءَ برو، تو البرز ءِ نیمگ ءَ برو، آنی قدیم ہما سماجی زندگی تئی دیما کئیت۔ آ باز مزنیں مزنیں حکمران بوتگاں، آنی باقاعدہ لاز بوتگاں۔ باقی بلوچی کوڈ آف آنر کہ است، آ تو مرچی ہم ہمے میتگانی تہا، دیہاتانی تہا ہما چلگا ایں۔ دگہ تو منی خیال ءَ مئے تہا جوڈیشری سسٹم ہم مئے وتیگ ایں۔ ٹھیک ہے نا؟ آ مئے رسوم و رواجات استاں، آ زمانگ ہم بوتگاں، مرچی ہم استاں، بلے یک مزن سلطنت ءِ واسطہ ظاہر ہے یک منظم آئین ءِ ضرورت بی۔ تو آشکانی انکس مزن حکمران بوتگاں کہ آنی گیشتر جنگ و جیڑہ کہ بوتا، یونانیانی گون بوتا۔ تو اصل نبشتہی دروشم ءَ آہانی قانون و آئین یقیناً، آف کورس، بالکل۔ آثار الباقیہ یک کتابے البیرونی، آئی تہا تو بچارے کہ آہانی منظم سلطنت ءِ ذکر چون کرتا۔ یعنی انکس مزن حکومت بوتا کہ آئی جھگڑہ یونان ءِ گون، روم ءِ گون بوتا۔ پدا کشانی انت، تو بچارے کہ کشانیانی پدا دائرہ اختیار مشرق ءِ نیمگا بوتا، سجیں شمالی ہندوستان آنی قبضہ بوتا۔ اور گندھارا تہذیب ءِ بنیاد گزار بوتگاں۔ تو یقینی گپ ایں کہ اے وڑ اگر مزن سلطنت ایں تو آئی واسطہ انچو مزن آئین بوتا۔ ہاں، اگر یک کسانیں علاقائی اتحادیہ یا کانفیڈریسی جوڑ بوتا تو آنی وتی ضابطہ قانونے بوتا، اخلاقیاتے بوتا، آنی مطابق بوتا۔ تو بلوچانی تہا کہ است دوہیں وڑے کہ است حکومتانی مثال ترا دست کپی۔ سپوز ہم ریجنل سطح کہ بلوچستان ءَ سب انچو قبائل بوتگ، ہم چو گچکی ایں، بلیدی ایں، کہ آنی دائرہ کار باز مزن نہ بوتا۔ تو آ لہتے مقامی روایات، ہما کلچرل کہ ہمے تھاٹس بوتگاں، ہمانی سرا کس وتی حکومت اسٹیبل کرتگاں، بلکہ آنی گون کس شاید تحریری آئین ہم نہ بوتا۔ لیکن اے یقینی گپ ایں کہ مید، اشکانی، کشانی اے وڑیں مزنیں قبیلہانی گون باقاعدہ یک منظم آئینے بوتا۔ ڈاکٹر صاحب، باز جوان۔ انچو کہ تو کوہنیں قبیلہانی قبل مسیح پیش ہم ذکر بوگا ایں کہ بلوچ ءِ ہستی یا بلوچ ءِ سیاسی بندپتر، حاکمی زمانہ گندگ بوگا ایں۔ تو چیز ظاہر بی کہ وہد زمانگ ءِ گوزگا چہ بعد کہ مروچی 21می کرن ءَ بلوچ ایں، تو لازم ایشی توکا اوار و تواری ہم بوتا۔ بلوچ ءِ ہما کہ اصلیں شکل بوتا، آ ہم دگہ قبیلہ گوں اوار ہم بوتا، دگہ قبیلہ گوں بلوچاں اوار بوتا۔ اے معاملات منی ہیالاں وہدے کہ اے دراجیں سفرا کہ روگا ایں، تو اے فرق بوتا نہ بوتا اے بابت؟ آف کورس بوتا۔ پہ ہمے ہاترا ما ہمے دعویٰ کرتگوں کہ بلوچ ءَ نسلی بنیادا مچارے۔ بلوچ ءَ بحیثیت یک قوم بچارے۔ قوم ءِ واسطہ یہ المی نہ انت ڈاکٹر صاحب کہ آ یک پس و پیروکی یا یونی بلڈ، سنگل بلڈ بباں۔ یونی بلڈ ءِ تصور ہی غلط ہے۔ قوم ءِ تہا بوتگ باز کم انچیں شاید ترا قوم دست بکپی مرچی دورا کہ آ پیور سنگل بلڈ آیگا، وگرنہ قوم تعریف ءَ من ساری ہم ہمے کرتگ ءُ مرچی ہمے کنگا اوں کہ آ بازیں گروہ کہ یک جاہ باں، آ وتی لہتے مفاداتانا مشترک کن تو آہستہ آہستہ یک قومی شکل اختیار کناں۔ مرچی دنیا ءِ تہا اے وڑیں بازیں مثال ترا دست کپی۔ مرچی بلوچ ءَ تو بچارے، اگر یک پس ءُ پیرک ءِ اولادے تو پرچے کسے موت کرلی آں، کسے اسٹریٹ آں، کسے گولڈن آں، کسے بلیک آں، کسے براؤن آں، کسے رنگ سیاہ ایں، کسے اسپیت ایں۔ What is this? اے باز سوال پدا چست کننا۔ بازیں مردم مرچی باندا سوشل میڈیا میں ایکٹیو ہیں، ڈی این اے حوالہ بلوچاں ٹیسٹ کنگا۔ No, this is wrong way. Study بکنے، قوم چون جوڑ بی، قوم فارمیشن واسطہ کجا کجا ہما عوامل کہ آ ضروری آں، کما کما کجا کجا ایلیمنٹس آں کہ آ المی آں۔ ڈاکٹر صاحب، ما یک چیزے زانگ لوٹیں تئی گپا چہ کہ بلوچ ءِ کوہنیں تاریخ ءِ حوالہ قبیلانی ذکر بو، انوگیں دور ءَ ما بلوچ ءِ اگاں کجام قوم ءَ گوں لہتیں نزیکی ءَ، سملرٹی تو گوشت کنے، نزیکی ءَ، طبیعت ءِ حوالہ، مزاج ءِ حوالہ یا قد و بالاد ءِ حوالہ، تو اے بابت ءَ بازیں بندپتر نویساں مختلفیں عرب ءِ نام داتا، بازیں ایرانی نسل ءِ حوالہ داتا، پرچہ کہ ایشی ءَ چہ بازیں چیزے ہوار تو ہوار تو ہستیں، بلے اگاں یک قومے ءَ گوں نزیکی اگاں ہستیں، اگاں کمو سملرٹی ہستیں، آ کجام ایں یا بلوچ الگیں شناختے؟ بچار، اے باز زبردست کوئسچن اِش، تہ من یک مثالے دئیں، بلوچی دوچے من مثالا دئیں۔ ایش کرمان اسٹارٹ بوگا۔ کرمان ءَ نیمگا نیست۔ پرچہ نے؟ آ بلوچ ایریا نے۔ چہ کرمان ءَ شروع بی ریگولر تا کوہ سلیمان ءَ رو۔ ایشی مثال ہمیش کہ دا ڈیزائنانی تہا فرق بی علاقائی بنیاد ءَ جی، اے مکرانی دوچ ایں، اے دالبندین ایں، چاگی دوچ ایں، رخشانی ایں، اے کلاتی دوچ ایں، خضداری دوچ ایں، سلیمانی دوچ ایں، بگٹی دوچ ایں۔ بلے دوچ ہما بلوچی دوچ ایں۔ چہ جوہی تو کہ است پدا اے علاقہ، بلوچی علاقہ کہ تو کراس کنے کوہ سلیمان ءَ مشرق نیمگا، آ نیمگا نیست۔ اے نیمگا تو برو تا ہلمند ترا کہ است ہمے چیز دست کپی۔ نیمروز ءَ است، سیستان ءَ موجود ایں، چکنسور ءَ موجود ایں، تئی ہمے زرنج علاقہ ءَ موجود ایں، تا ہرات بارڈر۔ آ نیمگا نے۔ ایدا تو روئے تا سمندر ترا ہمے دوچ دست کپی۔ آ نیمگا افریقہ ایں، عرب ایں، اودا نے۔ ہمے وڑا تو نسلی ہوں اوار تواری گندگ بی۔ بچار، ایشی مطلب ایشی کہ بلوچ وتی ثقافت ءَ یونیک اشتا۔ باقی ثقافتی اثرات ضرور استا۔ ثقافت تغیر پذیر چیزے۔ اگر تئی تغیرات ءَ قبول نہ کنے تو تئی ثقافت مری۔ بازیں چیز بلوچ قبول کتا، بلوچی زبان ءِ تہا بازیں دگہ، مطلب، بارڈر لینڈ ءِ اثرات موجود آں۔ اگر افغان ءِ گون مئے بارڈر ٹچ آں تو اودا مئے بلوچی زبان کس افیکٹڈ بوتا۔ طبیعت و مزاج۔ کلچر، طبیعت، مزاج، تئی درام، ایون تئی کنسٹرکشن باز جاگہ کس چینج بوتا۔ تئی کہ است اگر ایرانک لینڈ ءِ گون تئی پرشینانی گون کہ است ریلیشن ءِ است تو بارڈر لینڈ ءِ وجہ آنی افیکٹ تئی سرا است، تئی افیکٹ آنی سرا ظاہر بی۔ ہمے وڑ سندھ و پنجاب ءَ تو برو تو اودام اثرات تو بالکل آسانی ءِ سرا نوٹ کت کنے۔ اے اثرات استا اور اگر اے اثر پذیری مہ بی، مردم ریجڈ بہ بی کہ جی من ہچ وڑے اثر قبول نہ کنی، ہچ وڑے ڈنی چیز من قبول نہ کنی، تو آ تو ثقافت موت بی نا۔ ریڈ انڈین ہم مئے دیما یک باز مزنیں مثال ہے کہ حملہ آورانی یک چیزے قبول نہ کتاں، وتا کہ سما کونیں سماج تا اشتن۔ مرچی ریڈ انڈینانی نام و نشان گار بوتا، ہما اسپیفامے کہ است یورپی آتکگ، مرچی آنی زمین سرا قابض آں۔ تو بلوچ خوبی بوتا، قبول کرتا۔ بلے وتی یونیکنس ءَ، وتی ہما کہ انفرادیت ایں، آئی ءَ کہ است، آئی حفاظت ءَ کتا۔ لہذا تئی بلوچی دوچ ہزاروں سال قدیم ایشی سٹوری ہے۔ آ انگت ءَ زندگ ایں۔ تئی پیٹرن آف لائف، تئی دیہی زندگی، تئی مڈ ہاؤسز، باز انچیں چیزاں کہ آ صرف بلوچ ءِ پہچان۔ تو یقیناً اثرات استم اور بلوچ ءِ وتی انفرادیت ہم موجود ہے۔ باز جوان۔ ڈاکٹر، یک دگہ جستے پیدا بوگا ہیں، حالانکہ لینگویج ہے، بلے پدا بھی تو حساب ءَ بندپتر ءِ حوالہ کار کتا تو ایشی ءَ گیشی تو کنے۔ مطلب بلوچی زبان ءِ بابت ءَ سید ظہور شاہ ہاشمی گوشی کہ ایران ءِ کوہنتریں زبان اوستا پہلوی بلوچ ءِ کوہنیں زبان ءِ ہمسریں زبان ءِ۔ اے کہ ایران ءَ بوگا ہیں فارسی، نوکیں فارسی گوشگ بی۔ تو انو ہم بلوچی باز انچیں لفظ ہستاں کہ فارسی تہا ہستاں، فارسی ءِ توکا بلوچی باز سملرٹی ہستیں۔ تو ایشاں قومی حساب ءَ یا تاریخی حساب ءَ اے نزیکی ءَ چہ وڑ دیست کنے کہ تقریباً 40 درسد، 50 درسد، باز مردم کم کن کہ چو سملرٹی ہم وتی جاگہ ہستیں۔ اے بابت ءَ چیزے تو گیش دے۔ منی خیال ءَ تو یکے تو ڈاکٹر صاحب، شمئے وتی سبجیکٹ ءِ کوئسچن ہے اور ما اکثر کوشش کنیں کہ ہسٹری سرا تو من گپ بجناں، لینگوسٹک یا دگرانی سرا من دست مان نہ کنیں۔ لیکن چیزے کہ منی وت اسٹڈی آتکا، بلوچی پہلوی گوں باز نزدیک ایں۔ حتیٰ کہ آشکانی حکمرانانی کہ زبان بوتہ ہم ہمے بوتہ۔ جہاں تک آریانانی تعلق ایں، آریانانی باروا تننگا اے ثابت نہ ایں کہ آنی زبان واقعی ہمے پرشین بوتہ یا نہ بوتہ۔ آنی گوں زبانے بوتہ یا نہ بوتہ، آ تو نومیڈ مردم بوتگا، آ تو سیٹلر نہ بوتگا، آ تو سیولائزڈ نہ بوتگا۔ ہاں، وت اقرار کناں کہ اما شہ جنوبی روس آتکگا سینٹرل ایشیا، پدا شہ سینٹرل ایشیا آذربائیجان، اور آذربائیجان ءَ 1600 قبل مسیح ءَ ما پترتگاں ایران ءَ، یک قبیلہ بزارگد۔ تو آ زمانگ ءَ اودا پیشدادیانی حکومت بوتہ۔ آ وتی لٹریچر ءِ تہا ہم نوشتہ کناں کہ کوہ البرز ءِ مردم کرد بوتگا۔ ایشی مطلب ایش ایں کہ آریانانی ساری ءَ ایدا یک سیولائزیشن آلریڈی موجود بوتہ۔ اگر سیولائزیشن بوتہ، کنگڈم بوتہ، تو یقیناً اودا زبان ہم موجود بوتہ۔ آ زبان چے بوتہ؟ آ تئی بلوچی بوتہ۔ میدانی زبان چے بوتہ؟ کردانی زبان چے بوتہ؟ آشکانیانی زبان، بلکہ ہو سکتا ہے آرین ہمے زبان ءَ قبول کرتگا۔ اور لہتے پدا وتی زبانی الفاظ ایشی تہا مان کرتگا، وہدے کہ آرین برسر اقتدار آتکگاں، طاقت گپتگاں، تو رندا کہ است ہمے زبان ءَ وتی زبان ءِ نام داتگاں۔ بلے بالکل چی ایں، من ہر چنکس کہ وانتگ اوں یا منی ہر چنکس کہ وتی تجزیہ ایں کہ بلوچی زبان تئی کہ است پہلوی باز نزدیک تر زبان ایں۔ انچو ڈاکٹر عاقل مینگل صاحب ہم سرا کار کتا، سید ہم سرا کار کتا، ڈاکٹر حامد علی بلوچ ہم سرا کار کتا، بعض دگہ مردم ہم کار کتگاں۔ اور آہانی دعویٰ ہمیش ایں کہ اے پہلوی ءَ گوں باز نزدیک ایں اور مرچی کہ پرشین زبان ایں، اے منی خیال ءَ وت کہ است ایشانی زبان ایں، آریانانی نہ بوتہ، آریان نومیڈ بوتگاں ڈاکٹر صاحب۔ آ نومیڈ مردم بوتگاں، نان سیولائزڈ بوتگاں، پرشین سکیں سیولائزڈ لینگویج ایں۔ باز جوان۔ ڈاکٹر صاحب، باز اہمیں جستانی تو پسو دا و خاص کر بلوچ ءِ سیاسی بندپتر ءِ حوالہ و قبائلی رہبند و زبان و اثرات، اے درائیں چیز بابت۔ نوں ما وہدے کہ پروگرام ءِ گڈسرا رویں تو اے درائیں چیزاں ما یک جاگہ کنیں و جتا، مرچیگیں دور ءِ بلوچاں اگاں ما یک دزبندی کنیں یا ما اے درائیں گپاں ما یک، چے گوشنت، ایبسٹریکٹ کنیں یا ما کسان کنیں تو مختصراً قوم، بلوچ قوم ءَ چے پنت، چے دزبندی کنے؟ اے دراہیں تاریخ کہ بلوچ انچو حاکمی زمانہ بگن کہ تو ہزاراں سال، بلے انوگیں حالات ہم بلوچ شنگ و شانگ ہم استیں، بلے یک جہدے بوگا کہ بلوچ یکجہتی حوالہ آگا ہیں و تو اہمیں کردے ادا کنگا۔ اے بنیادا کہ تو بلوچ بن دپتر گپتا، اے ہم اہمیں کارے کہ بلوچ اصلیں کہ پجار ہیں، زبانی حوالہ، کلچرلی حوالہ، تاریخی حوالہ، تو آہا وتی کتابی دروشم ءَ یا نبشتہی دروشم ءَ آرگا ئے و مھلوکاں پیش دارگ ئے۔ ضرور پٹ و پول گڈی گپ نہ بی، آخر ایشی سرا مزید کار کنگ ءِ ضرورت است انت۔ تو گڈ سرا مھلوک ءَ گوں چے دزبندی کن ئے، وتی گپاں اگاں سمیٹ ئے؟ جی۔ تو من ایشی باروا من چی بگوشاں ڈاکٹر صاحب؟ من گوشاں کہ مردم، مئے بازیں مردم ہستاں، آ ایوکا سوشل میڈیا تا محدود ہے نا۔ اور یا پدا یکدم یک دعوی کہ بی فوراً ہما قبول کناں، ہمائی کہ بھئی انگریز ہے تو انگریز راست گوشتا۔ فلان مردم، فاروق بلوچ راست گوشگ ءَ، فاروق بلوچ ءَ شما بلیں، فاروق بلوچ یا یک راہ بندے داتا۔ انگریز ہم ہما راہ داتا، من ہم یک راہ داتا، گوں شما دوئیں راہ سرا برو، شما وت وتی راج دپترا، وتی بن دپترا سر بئے۔ تو منی خیال ءَ منی ہر چنکس کہ مردم ہستاں، وانوک مردم، آئی من دزبندی کناں کہ آ کتاب وان۔ کتاب وان۔ اسٹڈی بکنیں، کتاب المی انت، سوشل میڈیا ترا انفارمیشن دن، نالج نہ دن۔ باز جوان۔ تو کتاب کہ بوان ایت، کتاب ءِ تہا ہر گپ، انو کہ ہرچی کہ من گپ جتگ ہوں، تو منی یک کتابے بلوچ، قدیم بلوچ قبائل اور بلوچستان کی قدیم تاریخ۔ ہمیں موضوع سرا ہیں۔ ہمیں موضوع سرا ہیں۔ تو آ 471 تاک مزن سائز کتاب بلوچی اکیڈمی ءَ چاپ بوتا 221 ءَ، 2021 ءَ۔ آ کتاب ءِ تہا ظاہر ہے 471 تاک ءَ تو ایش مطلب باز تفصیل گوں بیانات ہے نا۔ تو ادا 20 منٹ، 25 منٹ یک گپ و تران ءِ تہا کہ آئی ہم 5، 6 منٹ یہ سوال پجارے بوت کا یا تعارفے بوت یک، بالکل، یک تعارفے، یک، مطلب، من چیزے پوائنٹ آؤٹ کنگا ہوں۔ تو من شہ دوستاں ہمے دزبندی کناں، وتی راج ءَ، وتی نودربراناں، وتی ریسرچراناں، وتی لس مہلوک ہر چنکس کہ ہستاں، کتاب بوانے۔ جی۔ کتاب بوانے، کتاب ءَ کہ تو شما وانے تو کتاب شمارا شعور ہم داں، نالج ہم داں اور شمارا یک شریں راہبندے ہم داں۔ اور منا یقین ہے کہ اگر ہمے راہ ءِ سرا کہ شما کار کرتے تو 10 سال، من پدا من خیال ءَ باز گوشگا ہوں، 10 سال ءِ تہا بلوچ تاریخ ءِ ہر پہلو شمئے دیما کیت۔ ڈاکٹر صاحب، تئی لک منت کہ تو مدام مراگش ءَ کائے، تئی مہربانی۔ باز منت وار واجہ، باز منت۔ جی شرپداریں اشکنوک و چاروکاں، انچو کہ مئے اے پروگرام ءِ مقصد یک پجارے بندپتر ءِ حوالہ، یک سکینے کہ چاروک ءُ گوشداروک بلوچ بندپتر ءَ بواناں، آئی ءِ بارہ ءَ کار بکناں، پٹ و پول بکناں۔ تو ڈاکٹر صاحب ءِ کتاب ہم وتی جاگہ ءَ ما پجار کنائینتگاں۔ و اے دگہ تاریخ نویسانی کتاب ہم وتی جاگہ ءَ استاں، وانگ ءِ حوالہ بھی، پرچہ کہ اے پروگرام شمارا یک سکینے داں، یک تاریخی حوالہ یک سرپدی داں، بلے مکمل سرپدی، سرجم سرپدی لازم آ کہ چیز تفصیلاً یا گوں سرجمی ءَ بھی آ کتاب ءِ دروشم ءَ بیت۔ شرپداراں، گوں ہمے دانکاں بلوچ و بلوچستان ءِ دومی بہر کہ ما ہمدا چہ ہلاس کنیں۔ مروچیگیں مراگش ءِ سوجکار ثنا بلوچ و مہماندار ڈاکٹر زاہد دشتی ءَ موکل بدیت۔ اللہ ءِ۔